Salam alaikum, bonjour à toutes et à tous et marhaba bikoum dans ce podcast de Take Up Channel. Well, I didn't really think Tesla would be successful. No! God, please, no! Stay hungry. Now is the time to take risk. Stay foolish. هاد المرة راح نحكيو على ان سوجي كي كمام اسي انتريسون اللي راهو مداير ضجة كبيرة سورتو في الجزائر. اون توندونس اللي راهي ولات كمام اسي فلاغرانت والناس كامل يتكلموا عليها ويتكلموا فيها. هاد لو سوجي كونسيرن لي ستارت اب. Les startups في العالم كامل هما des entreprises اللي يبداو généralement très petites اللي بالوقت يكون عندهم une scalabilité على leur business model على كيفاش يتعاملوا مع الناس على كيفاش يتعاملوا مع le marché et les startups الحاجة اللي تميزهم le plus هي growth معناها l'évolution تاعهم ça veut dire en général les startups يبداو صغار يكبروا بشويه ويبدا يكبروا بزاف and then they become huge فيما يتعلق ب par exemple le marché نتاعهم اللي يتعلق باللي كليون تاعهم et à quel point عندهم impact في le domaine تاعهم. هاد المرة علاش ولينا نتكلموا على لي ستارت اب لانهم في الجزائر depuis quelques années l'écosystème تاع لي ستارت اب ولا quand même assez développé. Il y a des gens اللي راهم يخدموا على انه لي جون ولا لي جون beaucoup plus يبداو leur propre business يبداو faire des start up. لازم تاني ننبهوا و il faut toujours signaler que start-up n'est pas toute entreprise qui a juste été lancée, qui a juste vu le jour. La start-up est un concept peut-être qui a été quand même assez difficile d'identifier parce que généralement احنا كي بداو يظهروا لي ستارت اب نتكلموا على لي ستارت اب اللي شفناهم كبروا. Apple était une start-up parce que Apple كانت à un moment donné في garage et après quelque temps ولات la شركة la plus grande et la plus évaluée في العالم. Donc l'évolution, the growth هي الحاجة المهمة جدا في الستارت اب. احنا اليوم راح نتكلموا beaucoup plus pas que sur ça راح نتكلموا على l'écosystème de start-up. وش هو هذا l'écosystème اللي الناس كامل يتكلموا عليه؟ هي كامل l'environnement اللي توشي la start-up من قريب أو من بعيد. يقدر يكونوا مجموعة من الناس اللي انفستيو فيهم باغ اكزومبل لي فيسيز لي فينتشر كابيتالست لي جون اللي مستعدين انهم يستثمروا في هذه الستارت اب سا فدير انهم يحطوا دراهم سا بو اتر اوسي ليكو سيستيم يتعلق ثاني بتو سكي غوفرنمونتال معناها لي ريغولاسيون معناها القوانين اللي تتبدل واللي ربما تقدر تاثر على عمل لا ستارت اب ويقدر ثاني يكونوا تو سامبلومون tout simplement يقدروا يكونوا les gens اللي يخدموا في هاد لي ستارت اب تقدر تكونوا لي زيكول لي يونيفرسيتي لي سونتر دو فورماسيون وكل ما يمد تاثير على لا لو بوفوار هيومان معناها لي جون اللي يشاركوا باغ اكزومبل تقدر تكون في بلاصه وين سي باغ اكزومبل سي تري شير لي جون ما يجوش بزاف دوكو يا با ترو ديفلوبور دوكو حاجه ما تمشيش مليح اي دونك ليكو سيستيم تاع لي ستارت اب هنا في الجزائر تاع ليكو سيستيم كي كومون كومونسي يا با لونتون que récemment surtout avec les acteurs اللي راهم يتحكموا ولا اللي راهم يعاونوا les startups notamment les incubateurs les accélérateurs etc. في الجزائر on manque pas d'incubateurs رانا عندنا بزاف من les incubateurs اللي راهم يخدموا على انهم ينتجريو لي ستارت اب انهم يعاونوهم باسكو جينيرالمون لي جون كي يبداو صغار راك تعرف كي تبدا سورتو جون اتيديون ولا حاجه راك تكون باللي ما على بالكش اكزاكتومون واش لازم دير واش ما لازمش دير وما شابه ذلك اي سي بور سا جينيرالمون هاد لي زانكوباتور يعاونوا لي ستارت اب بيان سور ما يعاونوهمش غراتويتمون انما يعاونوهم بور افوار quand même de l'aide et potentiellement avoir des parts من هاد لي ستارت اب. Il faut pas mentir, c'est un sujet quand même assez complexe في الجزائر parce que l'esprit incubateur surtout incubator ماهوش instauré مليح لانه الناس لحد الان مازالوا par exemple ما يابورديوش هذا السوجي بزاف يحاولوا beaucoup plus يتعاملوا بسياسه اني ندير فيك بليزير ودير فيها بليزير and they are afraid to talk about this to talk about shares money investment وهذا الشيء نظن بلي بشويه وقت برك وين نقدروا نكونوا ماتور الدرجه وين انه يجي نهار يجي واحد باغ اكزومبل راح ينفيستي في شركه اوتوماتيكمون تفهموا بلي ودي كي انفيستي فيك راح يدي اون بارتي راح يكون عنده بيان ايفيدامون اون بارتيسيباسيون ولا اون ايدي سور لو ديفلوبمون تاع الشركه لكن جينيرالمون ما يتخليش هو يدي كونترول لانه ان فان كونت سي لا ستارت اب نتاعك كنت تعرفها اكثر
من جهة أخرى لازم نعرفوا تاني نفهموا لي زانفيستيسور بلي يا ودي كي تجي تانفيستي ماكش راح تشري الشركة. بي دونك لازم تخليها كمام تعطيها ان دوغري دو ليبرتي وين انت تقدر تشارك بالقوة نتاعك ربما في النيتوركينغ في لي جون اللي تقدر تجيبهم يعاونوا الشركة اي سورتو بالدرهم. لانه جينيرالمون سي اون دي ديفيكولتي راح تكون لي ستارت اب وفي الحقيقة لي جون ديما يظنوا باللي لو فينانسمون فاندين مي في لا فيريتي سي بوكو بلوس كو سا. لانه لي بروبليم اللي يواجهوا لي ستارت اب ما يكونوش فقط متعلقين باللو فينانسمون ولا متعلقين بين لي ديبونس باسكو شحال من مره راهم يتعلقوا كيما قلنا توتالور يتعلقوا بال لو غوفرنمون لي ديسيزيون يتعلقوا ثاني بليكيب في لا فيزيون لا استراتيجي لو شوا نتاع لو ماركت سايز لو شوا نتاع لي كليون لو شوا نتاع لي بريوريتي لازم يديروهم لوندروا وين راح يخدموا الدراهم واش راح يديروا بهم اكسيتيرا. هادو كامل هما اللي يمثلوا كاع لي فاكتور اللي يقدروا ياثروا على ان ستارت اب في نجاحها ولا لا. Un exemple un peu plus drôle, c'est la série Silicon Valley, qui تحكي un petit peu le développement d'une startup اللي هي اسمها Pied Piper. هي في الحقيقة c'est une série extrêmement bien faite parce que فيها كاع les concepts et les développeurs اللي راح يشوفوها راح vraiment they will enjoy. Parce que c'est drôle لأنه يستخدموا بزاف les termes ولا tout ce qui concerne le domaine de la technologie. لا سيري علاش مهمه لانها اشاك فوا تبين لي او اي لي با نتاع اون ستارت اب في الدومين هذا سورتو في لا سيليكون فالي. معناها وين اليوم راك تو ايفالوي ا دي مليون دولار وعندك دي كليون دو جور 3 جور ابري بالك دوما تصرا حاجه شركه اخرى تشري شركه جوجل تشري شركه اخرى تنفيستي في اون غون انتربريز اي تلقاها لو ماركت تاعك يتبدل لي كليون تاعك قادر يروحوا قادر يجوك دوطخ كليون قادر يجوك دوطخ ديفي. Et في الحقيقة هذا هو لو غران لو شارم تاع لا ستارت اب سي كو ان مومون دوني لازم تفهم باللي لو ديفلوبمون تاعها ماهوش ان ديفلوبمون سامبل وين باغ اكزومبل عندك شركة تخدم قال باغ اكزومبل برودكسيون تاع كاش حاجة دي بيس ديتاشي ولا دي بيرو ولا بو امبورط لي برودوي ميم سي سون دي برودوي الكترونيك le market نتاعك le business تاعك il est quand même assez stable. Par contre, dans une start-up, كاين بزاف الحوايج اللي يقدروا يصراو au bout de quelques mois. Donc ça veut dire que ما يجي تدور عليك une année تكون déjà واجهت بعشرات من les problèmes مختلفين اللي parfois يتعلقوا بليكيب interne, parfois يتعلقوا مع les investisseurs, parfois مع la régulation, parfois مع le market, parfois un petit peu مع les concurrents كيفاش يديروا كيفاش يرياجيو حتى هما le changement parfois قوة ما تقدرش تتحكم فيها نتايا طبيعية ربما parfois قادر بلاد تقرر par exemple ما تامبورتيش من بلاد أخرى وصار فيك مشكل parfois un scandale ولا حاجة اللي داروه الناس ولا صرا في l'application كيما par exemple شفنا avec Yelp اللي après الناس اكتشفت باللي راهم يديروا في الاكستورشن راهم يسون en train de faire du chantage les business باش يحطوهم en avant et باش يخليوا les 5 étoiles ou les bons reviews يكونوا. donc هذو كامل ce sont des choses كيما تاني des whistleblowers des lanceurs d'alerte carrément اللي يقدروا يأثروا بطريقة كبيرة جدا كيما واش صرا في كامبريدج اناليتيكا. et donc la start-up الهدف نتاعها والتحدي نتاعها هي انها تكون capable انها تتطور وتديفلوبي نفسها وتمشي تكون اجور مع لا دوموند نتاعها مع لي كليون نتاعها مع لي فورنيسور نتاعها. اي دونك كيما قلنا توتالور لو مو كلي اليوم شي هو افيك سون ايكو سيستيم. Bien évidemment, moi généralement on a des exemples des startups qui m'aident. Toujours je le dis parce que récemment je participe dans des événements un peu partout dans le monde, des hackathons où je vois par exemple les gens qui font jamais développer ou les startups parce qu'ils connaissent des sponsors généralement de grandes entreprises qui par exemple Deloitte, Labla, Google, Facebook, Microsoft, etc. Ou là d'autres événements où tu vois par exemple d'autres entreprises orientées business comme par exemple Accenture où ils traitent la technologie mais pas trop. Ou tu as des sponsors اللي راهم تلقاهم يسبونسوريزيو حاجه في الدومين تاعهم par exemple des banques qui sponsorisent ou des trucs concernant la fintech ou là par exemple des clubs sportifs financiers ou des applications متعلقين بالفيتنس وما شابه ذلك. اي باش نوليو شويه ليكوسيستيم اللي موجود في العالم لي زيفينمون اللي يمدوا الفرصه لهاد لي ستارت اب انهم يكونوا حاضرين كيما باغ اكزومبل حكينا من قبل على الويب ساميت سلاش ولا لي زوتر زيفينمون اللي راهم اورغانيزي بار لو ويب ساميت باغ اكزومبل رايز في هونغ كونغ ولا كوليجن ان تورونتو كندا.
هادو كامل سون دي زيفينمون اللي يمدوا الفرصه لي ستارت ابور انهم يجيو يكسبوزيو الافكار نتاعهم يكسبوزيو لي ستارت اب ديالهم اي يتعاملوا مع دي انفستيسور لي انفستيسور تاني يحوسوا على دي ستارت اب لانه parfois enfin مش parfois depuis quelques années enfin depuis le boom تاع الانترنت لو موند كامل ما ولاش كيما بكري ما ولاش بعيد بزاف كيما بكري دركا تلقى ان انفستيسور يعيش ان فرنسا ما انفستي en Brésil لي بيرو نتاعو تلقاهم à نيويورك و à لندن اي هاد لي ستارت اب هادو ولاو بزاف عندهم واحد الصبغه واحد لا طوندونس مونديال وين اون فوا لونسيو حاجه ويشوفوا لو كونسيبت يقدر يمشي ما يبقاوش جوست في البلاد نتاعهم انما يحاولوا يستكشفوا دوطخ زوريزون جينيرالمون دي بيي اللي يكون عندهم ان بوزوان بلو امبورطون لهذاك الشيء اللي هما يحوسوا عليه هذا الشيء على كل حال نشجعوا عليه بزاف خلاص سورتو لي ستارت اب الجيريان اللي راهم ديجا كاين اللي بداو يخرجوا اللي بداو يستكشفوا دوطخ مارشي اون افريك لانه لافريك هذا العام هاد السنوات اللي راهم جايين سي لو فيوتور لو ديفلوبمون اللي راهو كاين هنايا راهو فريمون très très rapide et donc dans des pays comme le Rwanda, Tanzanie, Nigeria, le Gabon etc. هادو كاع راهم دول افريقيه اللي راهم يتطوروا بزاف اللي راهم يشجعوا بزاف لي ستارت اب اللي يكونوا من افريك ولا تاني دور باش يا ينفستيو فيهم يا يجيبوا لور برودوي اي يعاونوا ان بتي بو لو ديفلوبمون دو ليكوسيستيم لوكال تاعهم هما وهذا الشيء تاني حنا تاني لازم نديروه اللي على كل حال بدينا نديروه بالمساعده تاع كاع لي زاكتور ايكو كيفاش يسميهم لي زاكتور ايكونوميك لما كنتكلم ساعه بالعربيه ونقول بمساعده ومنا نبان نتكلم باسم الدوله وعلى كل حال نحاولوا ننوعوا شويه we can talk in English in some parts of the conversation we will be talking about for example some of the tech events that I have been to and some of the startups that I knew that I saw developing لانه باغ اكزومبل في الويب ساميت جي رونكونتري دي ايجيبسيان مصريين اللي كان عندهم براتيكمون ان ستاند وين كانوا 8 ولا 9 ديال لي ستارت اب تما اي جي رماركي تاني باللي كان عندهم باغ اكزومبل كانوا اورينتي فيغ لو تشات بوت فيغ التروك اللي ماشين ليرنينغ ارتيفيشال انتيليجنس اكسترا اي لقيتهم في نوفمبر في الديبي نوفمبر كسرنا تكلمنا على كلكو دومين اكسترا 2 سيمين ابري في سلاش هلسنكي جي رونكونتري انسان مصري اخر اللي حكى لي على واحده مصريه اللي هضرت معها من قبل في الويب ساميت باللي في هذيك لا بيريود elle a pu lever des fonds je pense à $2 millions et qu'elle va lancer bientôt sa start-up quelque part en Europe je pense هذا الشيء فرحني بزاف لانه نشوف كيفاش لا رابيديتي تاع انه كانوا مره في ايفينمون ربما جابت هذاك لوبورتونيتي من هذاك ليفينمون ربما لا مي كانت حاضره وكانت مركزه على انه الهدف نتاعها انها تلقى دي سبونسور ولا دي انفستيسور اللي راح يوقفوا معها لانه اما مون دوني كي تطور بزاف وتبروفي الكونسيبت اكسترا تحتاج تاني بزاف يكون عندك دي سبونسور دي جون يقدروا يعاونوك دي جون يقدروا et surtout يوقفوا معاك لانه d'un côté tu as besoin d'argent tu as besoin de coaching tu as besoin d'avoir plus d'employés tu as besoin de payer plus de taxes وما شابه ذلك et donc c'est important quand même de chercher هذا الشيء et donc كيما نعاودوا نليو شويه l'écosystème des startups حنا on prend des exemples كيما par exemple Facebook c'est une startup اللي بدات من لا شامبر نتاع مارك زوكربيرغ في هارفارد ان بوسطن in the US l'idée مع الاولى كانت فيها ما كانش كاع انه يخدم على ريزو سوسيو ريزو سوسيال مونديال l'idée au début c'était que يودي يخدم واحد ريزو سوسيال كتحراش مع صحابو ايتو ابري جات الفكره تاع انه يدير ان ريزو سوسيال باش لي جون تاع هذيك اليونيفرسيتي نتاعو يقدروا يكونوا اون لين يكومونتي ويشوفوا حوايج يتبادلوا المعلومات ابري بيتي بيتي تلونساو في دوطخ يونيفرسيتي في الامريكان في دوطخ يونيفرسيتي بعاد على هارفارد et après داروا le premier shift بداو en Angleterre et puis boum voilà en Europe et boum c'est devenu international pendant هذاك le parcours نتاعو ربما كان شفتوه dans certains films ولا كي تقراو على دي sur Wikipédia par exemple على le développement تاع فيسبوك تلاحظ باللي واش كان هو حب مع الاول واش راهو دوكا ce sont deux choses tout à fait différentes. Et le parcours نتاعو il a rencontré des gens il a rencontré par exemple Peter Thiel إنسان vraiment calé في الدومين c'est l'ami تاع Elon Musk avec lequel il a fondé PayPal et d'autres il a investi dans de grosses entreprises comme LinkedIn, YouTube et Peter Thiel était quelqu'un de très très visionnaire et عاون مارك زوكربيرغ انه يبدل لا فيزيون تاع البروجي نتاعو
Et c'est ça, d'un autre côté, الهدف نتاع le start-upper اللي يكون dans une كيما يقول لك they start a journey, une sorte d'aventure dans laquelle il sait pas واش غيكون عنده غدوة, il sait pas واش غيقدر يدير غدوة. Et donc l'idée tout de même c'est toujours de voir le futur et surtout de s'adapter à la كيف le marché. Donc كيما نوليو الفيسبوك par exemple كيما قلنا le lancement تاعو كان très différent على واش كان après. Le premier investissement de Peter Thiel était de $500,000, donc $500,000. Et c'était l'investissement qui a permis à Mark Zuckerberg et son équipe de passer au next level. De vouloir, par exemple, faire de grosses décisions, qui va par exemple le fait de بلي ما يحتاجوش انهم يديروا لا pub. Et après, بشوية حتى تبدل البيزنس موديل وشافوا بلي ودي un réseau social is all about data. Et هاد الشيء تاع الداتا بدات il y a quelques années وين فيسبوك a shifté وانفستي في هاد الدومين et بزاف الشركات الكبار تبعوه تاني. Petit à petit Facebook ولا une des plus grosses entreprises au monde et du coup ولا هو اللي يقود un petit peu le changement تاع les tendances de la technologie, que ce soit techniquement parlant les langages de programmation وما شابه ذلك. Il a les trucs là, carrément les choix stratégiques d'utilisation de par exemple la data et petit à petit يدخلوا في l'e-commerce et petit à petit يدخلوا في les finances avec leur futur Zama si elle va voir le jour Libra which is a cryptocurrency. Justement Facebook est un exemple هايل جدا وين يبين باللي يودي التطور يكون على حساب le marché et les demandes اللي راح يكونوا في le marché هذاك. Un autre exemple تاني à part ça هما les startups هادو من اللي كانوا un peu plus récentes que Facebook parce que Facebook بدأ en 2004, Airbnb, Uber etc. بداو 2009, 10, 11, 12 et c'était un petit peu la période اللي كانت مهمة بزاف لأنه بعد نجاح فيسبوك بزاف الناس أمنوا بفكرة الستارت اب, أمنوا باللي هاد رانا في وقت وين لي جون هما اللي راح يتحكموا في هذا الدومين تاع التكنولوجيا وين مش كيما بكري وين دير فكرة هكا مليحة يجيو all the people يقولوا لك bon travail garçon, maintenant c'est à nous de prendre les relais. Donc là, les gens فهموا, les jeunes start-upers فهموا باللي كون يقدروا يلقاو حل surtout في la technologie les problèmes qu'on rencontre tous les jours راهم حيكونوا the masters في هذا الشيء and بشوية يكونوا the masters في هذا الدومين. هذا الشيء سمح par exemple لشركات كيما Airbnb انهم يفكروا حلول سهله جدا très intuitive pour des problèmes اللي عانوا منهم الناس بزاف. Uber par exemple مع النقل اللي راهو دار كما يقول disrupt a huge disrupt لانه disrupt surtout هذا المو هذا شفاو عليه بزاف راهو يستخدم بزاف quand on parle de start-up لانه la disruption هي انك تجي un marché tranquille يمشي par exemple كيما لي طاكسي كدامنا et تجي نتا بune application you change things, you change the way people travel, the way people go to transport, etc. Et هذا يسمح un très très grand changement et un impact très très imminent على واش راه يصرا في le monde وفي هذاك l'écosystème. Donc Uber était l'exemple typique نتاع الشركة اللي جات وبدلت وأثرت بطريقة ربما بعض الناس يشوفوها سلبية لكن حنايا واش نركزوا أنه كان عنده une très grande influence على هذا الدومين. Oui, petit à petit les gouvernements ولاو يديروا des régulations على هذا الشيء, les taxilleurs ربما ما عجبهمش الحال ولاو يديروا des grèves etc. Mais الهدف الكبير خلاص c'est que الناس اللي يستخدموا هذا الاب في التليفون تاعهم they changed the way they travel, the way they take taxis, the way they go from a place to another has changed. Et c'est ça le but. Normalement, Uber, c'est l'exemple typique. C'est l'exemple de voilà qui fait تبدا ou voilà où tu تلحق. هذا الشيء كامل Uber, if you know, it's not a profitable company. C'est pas une entreprise qui est bénéficiaire. Ça veut dire que راهم يخسروا دراهم علاش لأنهم مازالوا ينفستيو في the future. هاد les entreprises راهم يشوفوا le futur à long terme, dans 40 ans, dans 30 ans, dans 30 ans, etc. Et donc malgré tout ça, يمنوا باللي قال بفضل هذا الشيء هذا يقولوا عندهم un très grand accès à la data. La data عفسة مهمة جدا لأنه كما شفنا récemment مع les 3 dernières années surtout depuis واش صرا إدوارد سنودن en 2013 et surtout وين شفنا باللي راهم يستخدموا la data نتاعنا pour des raisons parfois qui ne sont pas très éthiques. Bien sûr بلا ما نتكلم على par exemple الأغراض advertising. Ça veut dire que الأغراض اللي متعلقة بالتجارة ولا بيبليسيتي وما شابه ذلك لأنهم يستخدموا لي داتا نتاعنا باش يمدوا لنا exactement des recommandations
qui sont quand même assez spécifiques. Et donc كاين أغراض أخرى اللي راهي beaucoup plus concernant par exemple spying تجسس وما شابه ذلك. وهذا الشيء راهو مهم جدا لأنه يأثر بزاف على كيفاش حنا نستخدموا الوسائل التكنولوجية وكيفاش عندها تأثير اللي يقدر يكون pour beaucoup de personnes سلبي بزاف لأنهم bien sûr لا داتا نتاعك هي حاجة مهمة جدا اللي راهي صافي partie de tes intimités واش تزور واش تشوف مع من تحضر كيفاش تهضر هادو كامل sont des informations très sensibles. Et donc باش نكملوا بزاف لو سوجي لانه كنا نبداو نتكلموا في هذا الدومين ما نحبسوش كاع. تكلمنا على واش هي une startup, c'est quoi une startup. يبقى toujours la définition que ce soit نتاعي ولا ailleurs تبقى elle fait partie d'un كيفاش يقولوا spectrum. Du coup, il n'y a pas de définition bien précise sur les startups. Voilà ce que c'est, etc. Les startups, bien sûr, c'est pas juste la technologie. Récemment, les startups, les domaines de la technologie, ils بانوا بزاف لأن كان عندهم un effet énorme. علاش tout simplement parce que we are living in the internet era. Pardon, area it's a physical thing. دونك سي سا اي هاد الشيء هذا هو اللي يسمح لهاد الشركات انهم يطوروا بزاف وانهم يحققوا ارباح كبيره وانهم يتبوزيشناو بطريقه مهمه جدا. وهاد الشيء ما كانش كاين بكري. هاد الشيء ما كانش كاين لانه بكري كان هاد الشركات ربما كانوا شويه محقورين ما كانوش بزاف عندهم تاثير لانه التكنولوجيا ما كانتش technology was not a part of everyday's life. ودركا ولات a huge part and nobody can deny this. Alors la chose اللي حابين نحكيو عليها ثاني هي دور الايكوسيستم لانه كاين في in California, Silicon Valley, in San Francisco area, اللي عطولها the Bay Area. سوفون تسمع واحد يقول لك I live in the Bay Area ما تقصيش وين زعما which Bay باينه he's talking about the San Francisco one. Et the Bay Area دوكا hosts like a lot almost every single company. Facebook, Google, Apple, not Amazon, not Microsoft parce que هاد زوج راهم في سياتل in Washington. Donc toujours في الويست كوست مي au nord. Et بزاف تلقى شركات أخرى كيما je sais pas WhatsApp, Airbnb, Uber, etc. هادو كامل ils sont basés in Silicon Valley when tech people live over there. Et d'ailleurs c'est un peu un endroit très très cher. Et bien sûr à cause des tech companies. Et surtout un endroit qui est plein d'innovateurs. C'est في بلاصة كيما هادي when biggest, the greatest ideas are born. The same thing بداو يديروا d'autres pays كيما par exemple en Inde كاين واحد la ville اسمها Bangalore جاية في le sud يعطولها Silicon Valley of India. C'est exactement une sorte de clone sauf que le problème في الهند لكن تعرف يسكنوا فيها millions of people. Et surtout que Bangalore is a very polluted city. C'est une ville où la pollution buzz, donc c'est très difficile de vivre là-bas et surtout traffic. So that's the difference because I met some people from India over there et on a parlé un petit peu de ça parce que là je suis très curieux par le mode ou comment les Indiens font se comportent concernant la technologie. Nous quand même c'est un domaine اللي الهنودا راهم récemment vraiment رابحين فيه. Anyway, Silicon Valley c'est un endroit où هاد les talents كامل يتلموا في بلاصة واحدة. They can work together, they can meet, they can do a lot of things together. Et c'est un petit peu la force de l'endroit et d'un autre côté la force de les entreprises et surtout du gouvernement où il y a la belle the smartest people and the most creative people on earth are in one city. Bien évidemment, ما همش كامل, لكن le plus grand regroupement by far is the Bay Area ou the San Francisco area. دونك الأهمية تاع هاد لي زوندروا هو أنهم يمدوا فرصة لبزاف لي زونتربرونور اللي يكونوا جون اي لي موان جون أنهم ينتجريو ان ايكوسيستيم اللي يقدر يعاونهم باش يعرفوا اكزاكتومون واش خاصهم واش لازمهم يديروا. أنا جو بونس توجور باللي الهدف باللي حنا ثاني اون دوفري فير ان تروك باراي عندنا حنا نالجيري لأنه كمان سي ان تروك كي فوالا كلا بالك نحتاجوه لأنه regrouper هاد الناس هادو مع بعضهم est quand même un très très grand défi. Et surtout, une fois que c'est réussi, هاد الناس هادو راح يقدروا يكونوا très très créatifs.
pour le reste كامل إذا عندكم أي أسئلة ولا أي proposition ولا أفكار نقدروا ننتقلوها مع بعضنا في هاد les nouveaux épisodes. Feel free, n'hésitez pas de me contacter sur mon compte Instagram Rami Zemouchi ou là le compte de la chaîne Tech Up Channel sur YouTube, Facebook, Instagram et tout le pack. Had les podcasts, vous allez les écouter sur les différentes plateformes, Spotify, Google, podcast de chez Apple, etc. I hope that you will like it. I hope that you will be coming again and stay tuned for the next episodes where we'll be talking about always more technology. Thank you very much and have a nice day. See you very soon. Well, I didn't really think Tesla would be successful. No! God, please, no! Stay hungry. Now is the time to take risk. Stay foolish.